ما بہشت پار سنگیں مئے حساب چے جنگ بی۔ ما بہشت پار سنگیں مئے حساب چے جنگ بی، پہ نگاہ بے قراریں اگاں آزمان پدگ بی۔ اے منی گیاب ءِ مرگاں اشاں بل پہ چینک چینا۔ اے منی گیاب ءِ مرگاں اشاں بل پہ چینک چینا، ادا ہر کسیں تماوڑ تا ہما وڑا گوشگ بی۔ گچین کاری کمیٹی ءِ نمائندہ جبار گریب ءَ گوں دزبندی کناں کہ آ نوک گچین بوتگیں اگدہ دارانی جارا بجن۔ جبار گریب۔ سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ سال 2011 ءِ گچین کاری ءِ آسرا جال ءِ اگدہ دار گچین بوتگاں۔ من اشانی ناماں و اگدہ ءِ جارا پریناں۔ اے وڑ انت کہ نمبر 1، پروفیسر رمضان بامری کارمستر، بانک مریم بلوچ کمک کارمستر اولی، محمد بلوچ کمک کارمستر دومی، ایڈوکیٹ جمال ناصر کارگشاد، اقبال ہاشمی کمک کارگشاد، کامریڈ عبدالواحد حسابدار، خالد بلوچ جارکش، ظہیر احمد ظہیر کارگس کاردار، پروفیسر صبا دشتیاری رابطہ کاردار و سلاہکار کمیٹی ءِ باسکانی نام اے وڑ انت۔ نمبر 1 غلام رسول بلوچ، نمبر 2 شریفہ شمبے، نمبر 3 عبدالصمد بلوچ، نمبر 4 اکبر ولی، نمبر 5 سلمان بلوچ و نمبر 6 عمیرہ تاج بلوچ۔ گوں اے درہیں اگدہ داراں دزبندی ایں کہ پہ سوگند ءِ زیرگا اسٹیج ءِ سرا بیا انت۔ منوار۔ ادارکی کمیٹی ءِ باسک ازگر آزگا گوں دزبندی کناں کہ اے نوک گچین بوتگیں عہدہ داراں سوگند بداں۔ عہد کناں کہ سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ ہما اگدہ کہ منی کوپگا لڈگ بیتگ، من گوں وتی جوانیں کرد و کاراں اے راجی ڈبہ ءَ مرادانی منزل ءَ سر کنگ ءَ وتی وس و واکاں کار بنداں۔ من اے ہم عہد کناں کہ ادارہ ءِ دستور و کار راہبند ءِ پاسداری ءِ رنگا جہد کناں و اے ادارہ ءِ کارگشادی ءِ درگت ءَ وتی راجی و تنظیمی ذمہ داریاں پہ گم و گیگ و راہدار پورا کناں۔ آمین۔ منت وار واجہ۔